ڪوٽڙيء مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر حسين علي سومرو موجب سگا شاخ ڪوٽڙي پاران سگا جي مرڪزي اڳواڻ vice chairman professor Khalid Hussain Channa سان رهاڻ آشيانا غالب ملڪاڻي ڪوٽڙيء ۾ سنڌ جي ناليواري مزاحمتي شاعر سماجي اڳواڻ سنڌي ادبي سنگت جي مرڪزي آڊيٽر حسين سارنگ جي صدارت هيٺ ٿي گذري. جنهن ۾ مهمان خاص سگا جو اڳوڻو مرڪزي وائيس چيئرمين عبدالرسول سومرو، اعزازي مهمان العباس فائونڊيشن جو اڳواڻ عبدالله ڪوهستاني، سگا شاخ ڪوٽڙي جو صدر عبدالله بروهي، سگا شاخ ڪوٽڙي جي جنرل سيڪريٽري عبدالستار ڀٽو، سنڌي ادبي سنگت ڪوٽڙي جو سيڪريٽري محبوب سنڌي، بهترين ليکڪ اسڪالر الطاف ملڪاڻي، ناليواري سگهڙ قاضي بدر، سگهڙ خادم علي گل رند، پيار علي پيار، مصري جمالي مهمانن ۾ شامل هيا. صاحب رياڻ پروفيسر خالد حسين چنا کي اجرڪن، گلن، ڪتابن ۽ لفظن جي ڀيٽا پيش ڪئي وئي. جڏهن ته مقرر ۾ جڏهن ته مقرر ذوالفقار علي هالار سندس ڪيل خذمتن تي مقالو پڙهيو. محبوب سنڌي، الطاف ملڪاڻي، عبدالستار ڀٽو، عبدالله ڪوهستاني، عبدالله بروهي کيس ڀيٽا ڏني. شريڪ ساٿي فقير علي اصغر گاڏهي، روشن ڏيپر، فياض قمبراڻي، حافظ غلام علي سوڍر، منصور آڪاش، رجب لغاري، مختيار لغاري، عبدالحميد جمالي، شير محمد جمالي، ننڍڙو احمد علي جمالي، محمد رمضان جمالي، نذير ملاح، مظفر علي چانڊيو، عاشق علي چانڊيو، جاويد چانڊيو، اميد علي، محمد عثمان پنهور، الطاف علي کوسو، انتخاب عالم، عبدالجليل شيخ سميت ڪيترن ئي شاعرن اديبن شرڪت ڪئي. ميزباني جا فرائض عبدالله بروهي عبدالستار ڀٽو ڏنا. ڪارروائي ذوالفقار علي هالار سومري هلائي.